التحبابري كوميتي بيت مخرب منجست تجراي علاوي سرح جمير اللوم أب أمريكا واشنطن دي سي زركو دياسبورا تجارو سمنا وسلما وسلفا كايدوم تجراي قد إموازلو تجمع مفتح منجست تجراي أب مدفع كل مدى وأتوت مدل دال عرس مركوسان تخرت جيرك سرحيو دكتور دبرتين جبر ميكيل قصرة مزابل توش تعدي أب علم ترأيب زي فلت أجباب موسخو ملكة علم لخود كت حلوة سلما وانسبات مخانو تحبير اللوم نقدب داسة إثيوبيا زنعق حدش ممع مونغو جبسن كينيان تفزيم اللوم بأسك قتلت سرحتنيا بانك نقدي إثيوبيا استطرطروا الكسب أب تحت غيرات اللوم عب مودة زينانا أزازي دعم السريع من السراويتو ناب سراوي سودان إيده بالله سلام ما بكل كرنعت على متركبو تختاتل تمدمنا زينة تزعلة برس زينة فلمنا ناب زرزرام كناس قراكم التحبابري كوميتي بيت مخرب منجست تجراي علاو سرح جميرو بافقو بيت مخرب منجست تجراي ويزرو كيروس حاجوس مرح التحبابري كوميتي بيت مخرب منجست تجراي تمالي حمشتا جنبوت كلتشان عسر شمون تنجز علاو سرح مجمارو حبير الله اتي متحبابري كوميتي بيت مخرب منجست تجراي بافقو بيت مخرب منجستي تجراي ويزرو كيروس حاجوس مرح خوينو أبلات متحبابري كوميتي بيت مخرب منجست تجراي دما أفوق مختل أفوق أكبتن مختل أكبتن قوام كوميتين زحزيو كم حبرتها تجراي تلفزيون أب أمريكا واشنطن دي سي زركو دياسبورا تجارو سمناوي سلاماو سلفا كايدوم تي سلاماو سلفي أبري منيستر قداتو زا أمريكا استخايدو خوينو أب تجراي انصلالي زلو دمنا كوينات محبرسو عالم تاتو كبولون كفولت أني قبا جنسايد تجراي بسمو كسوع تمزابلتو جنات بوحس من قدنا مربطهم كملسو زبلون كالتون جرحتات بمحازيهم دمت ما سميعم ذلو نعم نور سروح استملسا منقستن بيت مخرنون قالتفو تقامات حزب كفتح حزبي أبقونو كعسليني قبا تباهيل اللوم حزي تجراي قد موازلو تقام مفتاح منقست تجراي أمر انفع كل مدايو ما أتوت مدلدال عرس مركوسان تخرط غيرك سرحيو دكتور دبرتين جبر ميكيل مدنفع كل مداي ما أتوتن محاسلون نان دحنتنان بزبل مريح حساب لعلوتا مرر حابيات عيون سب مياتات تجراي تراخبلو مدرخ زت تساليت له أبتي مدرخ زت استراخو بريزيدنت بيراو كل لاو منقست تجراي دكتور دبرتين جبر ميكيل كرمي جونسايد أو كينات مفريرنت حرشات تجراي كعب استفلالي سراحة الناتوجون نسججر إندستري تبق بيتنا نصفن ممتم الزخاخيرم يخون دامبر حرشات تجراي بسنكي أب تجراي استفتصم الجنسايد أو كينات كابتو زنورو وعزو تخليفو كبير عنوات كم زوات حرديم حزي تجراي قد موازلو تقام مفتاح منقست تجراي أمر انفع كل مدايا وما أتوتن مدلدال عرس مركوسان تخرط غيرك سرحي دمايلم أبحلفات شعتا وارحة بعود حرشات تسرحو تنكرها سراحتا تجراي زلوا كل مداوي تقامات المفتاح وسنت سلازخونو بغط عليك سفحون مفراينة حرشا بمنفع عرس مركوسان تجراي نموحاس كنتك أمل لهم يقبأ تبايل اللوم قصري تمزابلتوش تعدي أب علم ترايب زي فلت أجباب موسخو ملكت علم لخود كت حلوة سلاموين سبات مخانو تحبير الله ببرك علم بسنكي نعبن قوانتن قصري تمزابلتوش تعدي IDPS أب خلتشان عسران حمشتنا قصصرا قوري ساوين أب حلفو أنا تكابز ترايب زي العالم مخانو علم لخم أخل ختتل تمزابلتوش تعدي IDMC أبزو تصاب علاو غير اللوم بمودة عشران حامشتن أقوى فرنجي 30.3 مليون سبات وش تعدي بسنك قنص تمزابلهم قطري بمخنيات تفترة وحلقاتها تستمزابلو سبات 29.9 مليون انتخن زرزر حبريتها متحز كابز تجمرو اللي خلتشحن شمونتن بفرنجي نبزي ببزحي وبقنص استمزابلو كاب تفترة وستمزابلو نتبلت نفلم أوان مخانو رديم تقليلهم نمربتهم زي ملسو نبزعنا وجزم زملسو مسرتها وقل جلس زي رخو سدرا أزيهم بزحات مخانم زجلسو وأن تصحف قداي سدتنياتات نروي جان إنجلاند أزيد مع علم أبحلوا سلاموين سباتور كات كم زجات أما ملكتي لهم نقدب هداسة زنعق حدش ممعن أبي أحمد زتور ورحيا البوليتيكا وصفعيتن قبصن كينان أبتفاسس أباي بحوارن مسرح تسمع من أبي أحمد زتور ورحيا البوليتيكا وصفعيت كوين اللوم كايرو ويدما نيروبي أبقرنا أفريقيا كبابي أباين حدش بوليتيكا منقصاص جميران
መንግስታት ግብፅን ኬንያን ኣብ ጉዳይ ተፋሰስ ኣባይ ናይል ቤዚን ብሓባር ንምስራሕን ንምምሕዳርን ዘኽእል ታሪኻዊ ስምምዕ ከቲመን ኣለዋ። ናይ ሓባር ምምሕዳር ግብፅን ኬንያን ኣብ ኣጠቓቕማ ማይ ኣባይን ከባቢኡ ዝተዋደደ ስራሕ ንምስራሕ እዚ ድማ ኬንያ ካብቲ ንዓመታት ምስ ኢትዮጵያ ዝነበራ ዝምድናዊ ወፃኢ ምስ ግብፂ ክትገብር ከም ዝወሰነት ዘርኢ እዩ። ፖለቲካዊ ፅፍዒት እዚ ስምምዕ እዚ ንመንግስቲ ኢትዮጵያ ወይ ከዓ ኣብይ ኣሕመድ ሓያል ዲፕሎማስያዊ ብድሆ ኮይኑዎ ኣሎ። ኢትዮጵያ ኣብ ኣባይ ዘለዋ ንፅል ስልጣን ዝገትእ ስጉምቲ ተባሂሉ ኣሎ። ስጋት ኣባይ እዚ ሓድሽ ጥምረት ግብፅን ኬንያን ኣብ ምምላእን ምውሓዝን ማይ ኣባይ ግድብ ህዳሰ ቀጥታዊ ፅልዋ ክህልዎ ከም ዝኽእል ተንተንቲ ይገልጹ ኣለዉ። ብኣሰቃቕትለት ሰራሕተኛ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ዝተጠርጠረ ውልቀ ሰብ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ኣሎ። ብኣቆፃፅራ ግእዝ ብ6 ታሕሳስ 2018 ግእዝ ነባሪት ሰንዳፋ ብኬን ሰራሕተኛ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ዝኾነት ወይዘሮ ኣዳነች ኩምሳ ብግፍዒ ቀቲሉ ዝተሰወረ ጸጋይ ኣሳልፈ ጎንጤ ዝተባህለ ጥርጡር ኣብ ከተማ ደብረ ብርሃን ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ኣሎ። እታ መዋቲትን ጥርጡርን ብ6 ታሕሳስ 2018 ኣብ ሓደ ሆቴል እናበልዑ ከለዉ ኣብ መንጎኦም ዘይምርዳእ ስለ ዝተፈጥረ እታ መዋቲት ነቲ ጥርጡር ሓዲጋቶ ብምኻድ እቲ ጥርጡር ድሕሪ ኣስዒቦ ኣብ መኪኖም ምስ ኣተዋ ጎምጣ ኣብ ዝተባህለ ከባቢ ብጥይት ቀቲልዋ ድሕሪ ምስዋሩ ሬሳ መዋቲት ብኣራዊት ተበሊዑ ካብ ክሳደን ላዕሊ ጥራሕ ከም ዝተረኸበ ጸብጻብ ምርመራ ፖሊስ ይሕብር። እቲ ዝተጠርጠረ ውልቀ ሰብ ነታ ዝተጠቐመላ መኪና ሽጉጥን ኣብ ከተማ ኤሌልቱን ሓዲጎ ከም ዝተሰወረ ዝፈልጠ ፖሊስ ኣብ ውሽጢ መኪኑ ኣሰርደምን ሽጉጥን ስለ ዝረኸበ ከም መርትዖ ተጠቒሙ ኣብ ትሕቲ ቀይዲ ክኣቱ ክከታተሎን ጸኒሑ። ፌደራል ፖሊስ ኢትዮጵያ ምስ ኣገልግሎት ሃገራዊ ስለያ ፀጥታ ካልኦት ሓይልታት ፀጥታን ድሕንነትን ከምኡውን ምምሕዳር ከተማ ሰንዳፋ ብኬን ብምውሃድ ድሕሪ ዘካየዶ ዘይተሓለለ ምክትታል እቲ ጥርጡር ዝተፈላለዩ ናይ ሕሱት መለለይ መንነት ብምውፃእ ኣብ ከተማታት ደብረ ብርሃን፣ ከሚሴ፣ ሸዋሮቢትን ኣጣየን ከም ሰላማዊ ሰብ ተመሲሉ እናተንቀሳቐሰን ከሎ ኣብ ትሕቲ ቀይዲ ክኣቱ ክኢሉ ኣሎ። ፖሊስ ዝኾነ ይኹን ገበን ፈፂሙ ካብ ፖሊስ ክሕባእ ዝፍትን ገበነኛ ካብ ሕጊ ፈፂሙ ከም ዘይምልጥ ብምግላፅ ኣብ ልዕሊ እቲ ጥርጡር ዝግበር ዘሎ ምርመራ ኣሕይሉ ቀፂሉ ኣሎ። ብተወሳኺ ነቲ ጥርጡር ኣብ ትሕቲ ቀይዲ ምእታውን ኣብ ዝተገብረ ሓያል ክትትል ንዝተሓባበረ ኩሎም ኣካላት ድማ ኣመስጊኖሎም። ኣብ መወዳእታ ዜናና ኣዛዚ ዳዕመ ሰሪዕ ምስ ሰራዊቱ ናብ ሰራዊት ሱዳን ኢድ ሂቡ። ብመሰረት መግለፂ ሱዳን ሓደ ካብ ዝለዓሉ ኣዘዝቲ ሰራዊት ዳዕመ ኣልሰሪዕ ኣዛዚ ጉጅለ 15 ኣብካር ማይሪ ምስ ልዕሊ 80 ሰራዊቱ ድራዓት መኻይንን ሒዙ ናብ ሰራዊት ሱዳን ዳባህ ኢዱ ሂቦሎም። ወጻተኛታት ተጋደልቲ ብምምልማል ዝኽሰስ ኣዛዚ ሓይሊ ደገፍ ሱዳን ካብቲ ጉጅለ ከም ዝወፃ ኣፍሊጡ ኣሎ። እቲ ሓደ ካብ ላዕለዎት ኣዘዝቲ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ሱዳን ዝኾነ ወጻተኛታት ተጋደልቲ ናብቲ ጉጅለ ብምምልማል ቁልፊ ተራ ከም ዝተፃወተ ዝንገረሉ ዝነበረ ካብቲ ጉጅለ ከም ዝወፀ ሱዳን ትሪቡን ሓቢራ ኣላ። አልሳቫና ብዝብል ዝፍለጥ ዓሊ ሪዚቅ ምስቶም ዕጡቃት ዝነበረ ርክብ ብወግዒ ከም ዘቋረፀ ኣብ ዝሓለፈ ሶኒ ኣብ ማሕበረሰባት ኣብ ዘርጊሖ ቪድዮ ኣፍሊጡ ምስ ህዝቢ ሱዳን ደው ክብልን ሰላምን ርግኣት ክድግፍ ከም ዝወሰነ ድማ ሓቢሩ ኣሎ። አልሳቫና ገና ናብ ዝኾነ ወታደራዊ ኣካል ከም ዘይተፀንበረ እኳ እንተገለፀ ኣብ ዝሓለፈ 2 ኣዋርሕ ካብ RSF ዝወፀ ካልኣይ ሰብ ኮይኑ ኣሎ። ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ሜጀር ጀነራል አልኑር አልቁባ እውን ካብቲ ጉጅለ ወፂኡ ናብ ሰራዊት ሱዳን ከም ዝተፀንበረ ዝዝከር እዩ። ኣብቲ ጉጅለ ናይ ብርጋዴር ጀነራል ማዕርግ ዝሓዘን ኣብ ምብራቅ ዳርፉር ከም ቁልፊ ሰብ ዝቁፀርን አልሳቫና ብ15 ሚያዝያ 2023 እቲ ኩናት ኣብ ዝጀመረሉ እዋን ናብቲ ጉጅለ ተፀንቢሩ። ብመሰረት ጸብጻብ ሱዳን ትሪቡን ናይ ወጻኢ ተጋደልቲ ኣብ ምምልማል ናብ መሳርዕ ቅልጡፍ ደገፍ ሓይልታት ኣብ ምፅንባር ዓብይ ተራ ተፃዊቱ ከም ዝነበረ ዝግለጽ እዩ። ባርከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት እዚ ዕለት ኣብዚ ከንቢትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኽ ትግራይ